ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر 15 كۈن بىر قېتىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان تارىخ سۆھبەتلىرى ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بۈگۈنكى پروگراممىمىزنىڭكى قىممەتلىك مېھمىنى بولسا، ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا جىددىي ئۇنىۋېرسىتېت ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز ئۆتكەن ھەپتىكى، يەنى ئۆتكەن قېتىملىق پروگراممىمىزدا تارىختا ئۇيغۇرلارنىڭكى ۋۇجۇدقا چىقارغان دۆلەتلىرى ھەققىدە توختىلىپ ئۆتكەن ئىدۇق. يەنى مانداق قىلىپ ئېيتقان ۋاقتىدا، يەنى بىزنىڭكى تارىختا ئۇيغۇرلارنىڭ سىياسىي جەھەتتىكى ئۇتۇقىغا بىر قۇر كۆزدىن كەچۈرۈپ چىققان ئىدۇق. بۈگۈنكى پروگراممىمىزدا شۇنىڭ داۋامى سۈپىتىدە تارىختا ئۇيغۇر دۆلەتلىرىدە ئوتتۇرىغا چىققان، بولۇپمۇ مەدەنىيەت جەھەتتە ئوتتۇرىغا چىققان ئۇتۇقلىرىغا نەزەر تاشلاپ چىقىمىز. ئەركىن مۇئەللىم ئۆتكەن پروگراممىدا ئۇيغۇر دۆلەتلىرىنىڭكى تارىخىي سىياسىي ئەھۋالىنى بىرىنچى قول مەنبەگە ئاساسەن ناھايىتى تەپسىلىي سۆزلەپ بەرگەن ئىدى. بۈگۈنكى پروگراممىمىزدىمۇ ئەلۋەتتە ئەركىن مۇئەللىم مۇشۇ بىرىنچى قول مەنبەگە تايىنىپ تۇرۇپ سۆزلەپ بېرىشكە تىرىشىدۇ ھەم شۇنداق بولۇشىغا ئىشىنىمىز. مۇئەللىم، مۇنداق بىر سوئال بىلەن باشلىسام مەن، ئۇيغۇر مەدەنىيىتىنى، يەنى تارىختىكى ئۇيغۇر مەدەنىيىتىنى تۈرك مەدەنىيىتىدىكى يېرى، يەنى ئورنى ۋە ئوتتۇرا ئاسىيا مەدەنىيىتىدىكى ئورنى، شۇنداقلا دۇنيا مەدەنىيىتىدىكى ئورنى نۇقتىسىدىن بىر قىسقىچە سۆزلەپ بەرگەن بولسىڭىز، ئۇنىڭدىن كېيىن تەپسىلىي مىساللارغا ئۆتسەك. ئۆتكەنكى پروگراممىدىمۇ دېدۇق، ئۇيغۇر تارىخى ياكى ئۇيغۇر مەدەنىيىتى دېگەن ۋاقتىدا بۇ ئىسلامىيەتتىن كېيىنكى ئەمەس، ئىسلامىيەتتىن ئەۋۋەلكى مۇشۇ ئومۇمىي تۈرك خەلقىنىڭكى مەدەنىيىتىنىڭ توشقۇچىسى ۋە ئۇنى تەرەققىي قىلغۇچىسى ھەمدە ئۇيغۇرلار. شۇنىڭغا بۇ تارىختا نۇرغۇن يەرلەرگە كۆچۈپ بارغان بولسىمۇ، مۇشۇ ئۆزى ھاكىم بولغان بۇ مەدەنىيەتنى ئەشەگە توشۇپ ئاپارغان. نورمالدا بۇ مەدەنىيەت تارىخچىلىرى، يەنى مەدەنىيەتنى تەتقىق قىلىدىغان تارىخچىلار، مىسال، ئۆتكەندە دېدۇق، بۇ توينبى، بۇنىڭكى ئاساسىي تارىخچىسى. ئۇنىڭدىن كېيىن ۋىل دۇران دېگەن بىر تارىخچى بار. ئۇمۇ مۇشۇ مەدەنىيەت تارىخىنى، دۇنيا مەدەنىيەت تارىخىنى تەتقىق قىلىدىغان كىشى. گەرچە بۇ ۋىل دۇران مۇشۇ غەربنى ئاساس قىلغان بولسىمۇ، قالغان مۇشۇ شەرقىي تەرەپتىكى دۆلەتلەرنىمۇ تىلغا ئالسىمۇ، ئۇيغۇرلارنى بەك تىلغا ئالمىغان. ئەمما توينبى بۇ شەرقىي تۈركىستان مەركەزلىك بىر مەدەنىيەتنى ناھايىتى ئۈستۈن بىر مەدەنىيەت دەپ كۆردى. چۈنكى مىلادتىن ئەۋۋەلكى يىللاردا غەرب تەرەپتە بۇنداق بىر مەدەنىيەتنى كۆرۈپ باقمىغان. ئەمدى كونا قەدىمىي مەدەنىيەتلەر بار. بۇ جەنۇبىي ئامېرىكا تەرەپتىن، مىسالغا، مايالار. ئۇنىڭدىن كېيىن ھىندىستان، گانجى نېھىرىنىڭكى ئەتراپىدىكى مەدەنىيەت. ئۇنىڭدىن كېيىن بۇ مىسىردىكى نىل دەريانىڭ ئەتراپىدىكى مەدەنىيەت دېگەندەك. خىتايدا بولسا خۇاڭخې ۋە خۇاڭخېنىڭكى ئاخىرقى قىسمى، ئورتا ۋە ئاخىرقى قىسمىدا بولغان مەدەنىيەت. مۇشۇلارنى ئەمدى قەدىمىي مەدەنىيەت دەيدۇ. ئۇنىڭدىن كېيىنكى مەدەنىيەتنىڭ، بولۇپمۇ چارۋىچى مىللەتلەرنىڭ ئارىسىدىكى مەدەنىيەتنى مۇشۇ ئۇيغۇرلار ئاساسەن بۇنى تەرەققىي قىلدۇرغان. شۇنىڭغا بۇ مۇشۇ يىپەك يولىنىڭكى چۆكەپ كېتىشىگىچە، يەنى 16-ئەسىرگىچە ئۇيغۇرلارنىڭكى مەدەنىيىتى مۇشۇ پۈتۈن ئوتتۇرا ئاسىيادا، ياۋراسىيادا ئوبدانلا تونۇلغان ۋە بىلىنگەن. بۇ يىپەك يولىنىڭ چۆكۈشى بىلەن ئىقتىساد چۆكتى دېگەن گەپ. ئىقتىساد چۆككەندىن كېيىن مەدەنىيەتلەرمۇ ئەمدى چۆكىدۇ. ئەمدى بۇ غەرب مەركەزلىك بىر سانائىي تەرەققىياتىدىنمۇ ئۇزاق قالغان، يىراق قالغان ئۇيغۇر رايونلىرى، شەرقىي تۈركىستان رايون. دېڭىز مەدەنىيىتى باشلىغاندىن كېيىن ئەمدى قىتئە مەركەزلىك مەدەنىيەتلەر ئاستا-ئاستا چۆككەندىن كېيىن، بۇ ئوتتۇرا ئاسىيا، شەرقىي تۈركىستاننىڭ ئىچىگە ئالغان بۇ كەڭ مەنادىكى ئوتتۇرا ئاسىيادا بىر ئەبەقە دېگەن مەدەنىيەتتىن يىراق قالغاچقا، ئەتراپتىكى كۈچلەر، مىسالغا، رۇسلار، خىتايلار، بىر مەزگىل مۇشۇ قالماقلار، دەيمەن دېگەن مۇشۇ ياۋراسىيادىكى مەدەنىيەت رايوننىڭكى ئاجىزلىشىشى بىلەن بۇ يەرلەرنى ئىشغال قىلىشقا باشلىدى. بۇ ئوتتۇرا ئاسىيانىڭ مەدەنىيىتى كۈچلۈك ۋاقتىدا، ئىقتىسادىي، تىجارىي پائالىيەتلىرى كۆپ داۋام قىلغان ۋاقتىدا، باشقا كۈچلەر بۇ يەرگە ھاكىم بولالمىغان. ئەكسىچە، بۇ ئوتتۇرا ئاسىيا يىپەك يولى ئۆتكەن يوللار ئۇ قالغان كۈچلەرنى ئوتتۇرا ئاسىياگە مەركەزلەشتۈرگەن. ئەمما بۇ يىپەك يولى چۆككەندىن كېيىن، ئوتتۇرا ئاسىيادىكى بۇ مەدەنىيەت بۆلۈنۈپ، چېچىلىپ كەتكەن. يەنى ئەبەقى دېگەن تۆت تەرەپتىكى دەۋلەتنى مەركەزگە تارتىدىغان كۈچى ئاجىزلىدى دېگەن. شۇنىڭغا بۇ مەدەنىيەتنىڭ چۆكۈشى شۇنداقلا ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى، ئۇيغۇر دەۋلەتلىرىنىڭكى چۆكۈشى بىلەنمۇ باراۋەر تەڭ بولغان. ئاساسەن مۇشۇ ئەمدى مۇنداق ئاددىي چۈشەندۈرگەندە. مەلۇم بۇ ئىبراھىم كافەسئوغلۇ تۈرك مىللىي كۈلتۈر تارىخى دېگەن كىتابىدا ئومۇمىي تۈركلەرنىڭكى مەدەنىيىتىنى بوزقۇر مەدەنىيەت دەپ چۈشەندۈرىدۇ. يەنى تۈركلەرنىڭ ئۆز ۋاقتىدىكى ياشىغان جۇغراپىيىلىك ماكان، كىلىمات، ئىقتىسادىي، ئىشلەپچىقىرىش شەكلى، ئىجتىمائىي پائالىيەت شەكلى، ئۇنىڭدىن كېيىن ئۆزئارا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر. يەنى مۇشۇلارغا قاراپ تۇرۇپ، ئۇيغۇرلار ياكى تۈرك، ئومۇمىي تۈركلەرنىڭكى بوزقۇر مەدەنىيەت دېگەن بىر ئاتالغۇنى بەرگەن ئۇقۇمنى. مۇشۇ ئۇقۇم بويىچە پۈتۈن تۈركلەرنىڭكى مەدەنىيىتىنى ئىزاھلاپ چىققان ئەمدى. شۇ بوزقۇر مەدەنىيىتى دېگەن ۋاقتىدا بىز، يەنى تىپىك ئالاھىدە قاراشلار مەلۇم بولىدىكەن. بۇ مەدەنىيەت ئۇقۇمى ئەمدى بىز ئەرەبچىدىن ئىشلىتىمىز بۇنى، ئىسىمنى ياراتقان. نېمە ئۈچۈن ئۇيغۇر دەيدۇ دېگەندە، يەنى مۇشۇ ئۇيغۇرلار تۈرك، ئومۇمىي تۈرك تارىخىدا مەدەنىي بولغاچقا، بۇلارنى، بۇ مەدەنىيەت كەلىمىسى ئۇيغۇر تارىخىدىن ئېلىنغان بىر ئۇقۇم. ئەمدى ئىنگلىزچىدە ۋە غەرب تىلىدا civilization دەيدۇ. بۇ 19-ئەسىرگىچە غەربلىكلەر، بولۇپمۇ ياۋروپالىقلار مەدەنىيەت يالغۇزلا مۇشۇ ياۋروپادا، باشقا يەردە مەدەنىيەت بولۇپ باققان ئەمەس. چۈنكى بۇلار سانائىي تەرەققىيات بىلەن بىرلىكتە ياۋروپا ئۆز ۋاقتىدا مۇشۇ سىياسىي، ئىقتىسادىي، تىجارىي، تېخنولوگىيە، ئىلىمنىڭ مەركىزى بولغان. ئۇلارنى مەدەنىيەت دېگەن نەرسە بولۇپ باقمىغان دەپ كۆرەتتى. كېيىن ئەۋەيمەن دېگەن ھېلىقى قەدىمىي مەدەنىيەتلەر مۇشۇ 19-ئەسىردىكى ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، ياۋروپادىن باشقا ياكى ياۋروپا تارىخىدىن بالدۇر مۇشۇ مەدەنىيەتلەر باركەن دەپ، شۇنىڭ بىلەن بىر چۈشەنچە پەيدا بولدى. مەدەنىيەتلەر مۇشۇ ئەبەقى دېگەن دەريا ۋە دەريانىڭ ئەتراپىدا قۇرۇلغان شەھەر بىلەن مەدەنىيەت بولىدىكەن دەپ. شۇنىڭغا بۇ تۈرك تارىخىدىمۇ ئۇيغۇرلار كۆپ شەھەر قۇرغاچقا، ئۇيغۇرلار مەدەنىي دەپ ئاتاتۈرك ئاشۇنداق كۆرگەن ئەمدى. شۇنىڭغا ئەبەقى ئۇيغارلىق دېگەن ئىسىمنى ياراتقاننىڭ سەۋەبى مۇشۇ. يەنى شەھەر. بۇ بەزىلىرى دەيدۇ، بۇ قەدىمىي مەدەنىيەت بىلەن مۇشۇ زامانىۋى مەدەنىيەت دەپ ئايرىيدۇ. ئايرىغان ۋاقتىدىمۇ مۇشۇ زامانىۋى مەدەنىيەت مۇشۇ غەربلىكلەردە، ئۇندىن ئەۋۋەلكىلەر قەدىمىي شەكلىدە چۈشەندۈرىدۇ. ئەمما ھەممىسى شۇنداق چۈشەندۈردىكى، چارۋىچى مىللەتلەردە مەدەنىي بولمايدۇ، مەدەنىيەت بولمايدۇ. چۈنكى ئۇلار شەھەردە ياشىمايدۇ دەيدۇ. دەريالىرى بار، ئەمما شەھەر بولمىغاندىن كېيىن، شەھەر ھاياتى بولمىغاندىن كېيىن، بۇ بولمايدۇ دەيدۇ. مىسالغا، civilization دېگەن سۆزنىڭكى ھېلىقى يىلتىزى civil ۋە civility. بۇ كەلىمىمۇ شەھەرلىك دېگەن گەپ. يەنى لاتىنچە ۋە كونا مۇشۇ گرېتسىيەلىقلارنىڭ تىلىدا مۇشۇنداق چۈشەندۈرگەن. بەزىلىرى دەيدۇ، ئەگەردە بىر مىللەت، مەيلى چارۋىچى بولسۇن، يەرلىشىك ھاياتتا بولسۇن، ئەگەردە يېزىغىلا بولسا، تىل ئەمەستە، تىلگە ئەگىشىپ يېزىغىلا بولسىلا، مۇشۇ مەدەنىيەت دەپ ھېسابلايمىز دەپ، ما شەرتنى قوشقان. ھارۋېي مورگان دېگەن بىر ئادەم بار. ئۇ 1800-يىللارنىڭ ئاخىرلىرىدا بىر كىتاب يازغان، يەنى قەدىمىي جەمئىيەتلەر دەيدىغان بىر كىتاب. بۇ كىتابنىڭ يازغانلىرى كېيىن شۇ دارۋىنچىلارمۇ جىق ئىشلىتىپ، كېيىنكى كوممۇنىستلارمۇ بۇ كىتابقا بەك ئەھمىيەت بەردى. بۇ ھارۋېي مورگاننىڭكى دېيىشىچە، يالغۇزلا مۇشۇ بىز ھازىر تونۇۋاتقان ھەرپلىك يېزىق ۋە خىتاينىڭكى رەسىملىك يېزىقتىن باشقا دەيدۇ. ئەگەردە بىر ئىشارەت، ئۇ ئىشارەتنىڭ بىر ماناسى بولىدىغانلا بولسا، ئۇمۇ يېزىق دەيدۇ. ئەگەردە مۇشۇ ھارۋېي مورگاننىڭ گېپىنى ئاساس قىلغان تەقدىردە، چارۋىچى مىللەتلەردىمۇ مەدەنىيەت بار دېگەن گەپ. چۈنكى مۇشۇ پۈتۈن ياۋراسىيادا، بولۇپمۇ مۇشۇ شىمالىي رايونلىرىدا مۇشۇ تاغلارغا، تاغدىكى تاشلارغا سىزغان ۋە قازغان نۇرغۇن ئىشارەتلەر بار. ۋە قازاقىستان، موڭغۇلىستان، شەرقىي تۈركىستاننىڭ شىمالىنى ھېسابلىغان تەقدىردە مىليونلارچە بار. بۇ سىزىقلارنىڭكى، نۇرغۇن سىزىقلارنىڭكى ماناسىنى ھازىر چۈشەنگىلى بولىدۇ. مىسالغا، بەش كالامبا دېگەندە، بەش كالىنىڭكى مۈڭگۈزى بار كالىنى سىزىپ، بەشنى جۈپ قىلىپ يازغاندىن كېيىن، ئۇ يەردە بەش كالا دېگەن بىر مانا چىقىدۇ. شۇنىڭغا بۇ چارۋىچى مىللەتلەردىمۇ مەدەنىيەت بار دېگەن يەرگە كېلىدۇ. بۇنىڭدىن باشقا بۇ ھايۋانلارنى بېقىش ۋە شۇنداقلا بۇ يايلا رايوندا، يەنى بۇ يايلاق رايونلاردا خىلمۇ خىل ھايۋانلار بىلەن بىللە ياشاپ، مۇھىتنىڭكى، مۇشۇ ھايۋان مۇھىتلارنىڭكى زەنجىرىنى بۇزماي تۇرۇپ، بىللە ياشاشنىڭ ئۆزىمۇ بىر مەدەنىيەت دەيدۇ. مىسالغا دەيلى، يايلاقتا بۇ بۆرە كۆپ بولىدۇ. بۆرە ئەمدى قويلارنى بوغۇپ، ئاۋارە قىلىدۇ. چارۋىچى مىللەت بولسا بۇ بۆرىلەرنى ئۆلتۈرەيلى دەيدۇ. پەقەت ھەممىسىنى ئۆلتۈرۈپ بولسا، بۆرىنىڭكى يەيدىغان باشقا ھايۋانلارمۇ كۆپىيىپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن باشقا ھايۋاننىڭكى بالاسى جىق بولۇپ كېتىدۇ. يايلاقلاردا، مىسالغا، چاشقان خىلدىكى بەزى ھايۋانلار بار. بۇلار كېسەللەرنى بەك ئەكېلىدۇ. ئۇنىمۇ يەيدىغان ھايۋانلار بولۇشى لازىم. شۇنىڭغا بۆرىنى ئۆلتۈرگەن چاغدا بىر قىسىم بۆرىنى ئۆلتۈرىدۇ. ھەممىسىنى ئۆلتۈرمەيدۇ. بولۇپمۇ بۆرە بالىسى تۇغۇلغاندىن كېيىن چارۋىچىلار بېرىپ بىر قانچە بۆرىنىڭكى بالىسىنى ئۆلتۈرىدۇ. كۆپەيمىسۇن دەپ. كۆپەيسە، ئەبەقە دېگەن ياشام زەنجىرى سۇنۇپ كېتىپ، باشقا پالاكەتلەرنى يارىتىدۇ. مىسالغا، بۆرە ناھايىتى ئەقىللىق ھايۋان. بىر ئاۋنى قانداق ئاۋلاشنى ياخشى بىلىدىغان بىر ھايۋان. ھەتتا بەلكى بۇ نېمىلەرنى ئوقۇغانلارمۇ باردۇر. خىتايدا يېزىلغان مۇشۇ بۆرە توتېمى دېگەن بىر رومان بار. يازغۇچىمۇ مۇشۇ موڭغۇلىستاندا ئۇزۇن يىل ياشاپ، ئاشۇنى بىلىۋاپتىكەن. شۇ كۆزىتىپ. بۆرىلەر ئەتە قار ياغىدىغاننى بىلىدۇ. شۇنىڭ بىلەن ئەتىسى ئەتىگەندە بېرىپلا، ئاشۇ بار، ئاشۇ بۇقا دەيمىز، خىلمۇ خىل ئاشۇ ئۆزىنىڭ بوغالايدىغان ھايۋانلارنى ھەممىنى بوغۇپ، بوغۇپ ماڭىدىكەن. ماڭغاندىن كېيىن ھەممىسى ئۆلىدۇ ھايۋانلار. ئەمما چۈشتىن كېيىن ئاخشام كەلگەن چاغدا قار ياغىدىكەن. قار ياغقاندىن كېيىن، قارنىڭ ئاستىدا قالىدىكەن بۇ ھايۋان. شۇنىڭ قىش بويىچە ئاشۇ ھايۋاننى يەيدۇ. بۆرىلەر يەنە ھۇجۇم قىلغان چاغدا ھەربىي تاكتىكىلارنى ئىشلىتىدۇ. بۇ ھەربىي تاكتىكىلارنى مۇشۇ چارۋىچىمۇ ئۆگىنىۋالغان بولىدۇ. ھەم چارۋىچىلار بۇ خىل ھايۋاندىن تاكتىك، يەنى ئاۋلاشنىڭكى تاكتىكىلىرىنى ئۆگەنگەندەك، ئىنسان بولغاندىكى ئەقلىنى ئىشلىتىپ، ئۇ بۆرىلەردىن تېخىمۇ ئېسىل، تېخىمۇ يۇقىرى تاكتىكىلارنى تەرەققىي قىلدۇرالايدۇ. مىسالغا، بۇ بىزنىڭكى ھازىرقى ئۇيغۇرچىدىمۇ بار، ئاڭ دېگەن بىر گەپ بار. تولا دەپ كەلگەن بىر سۆز مېنىڭ. ئەمما ھېلىقى ئاۋۇلارنى ئاڭلىق دەيدىكەن. بولۇپمۇ ئۇيغۇرچە مۇشۇ قوليازمىلاردا جىق ئىشلەتكەن. تۇرپان ئۇيغۇرلىرى بولسۇن، مۇشۇ تېرىق ئۇيغۇرلار بولسۇن. بۇ نېمىدۇ دېگەندە، ۋوڭ گېباينىڭكى تەتقىقاتىغا قارىغاندا، بۇ ئاۋنى ئاڭلىق دېيىشى ئاڭ بىلەن قولىغا چۈشەگەچكە ئاڭلىق دېگەن. شۇنىڭ بىلەن ئەقلىمىزگە نېمە كېلىدۇ دېگەندە، ئىنسانلار، يەنى چارۋىچى مىللەتلەر، ئۇيغۇرلارنىڭكى ئاتا-بوۋىسى، بۇ خىلمۇ خىل ھايۋانلارنى، ئاسماندا ئۇچقان، يەردە ناھايىتى تېزلىق سۈرئەت بىلەن يۈگۈرەيدىغان، مىسالغا، جەيلان دەيمىز، بۇغا دەيمىز. ئۇنىڭدىن كېيىن يەرلەردىن ئۆمىلەپ يۈرگەن خىلمۇ خىل ھايۋانلارنى ئاۋلاشنىڭكى تاكتىكىلىرى ئوخشىمايدۇ. بۇ ئاۋچىلار مۇشۇ ھايۋانلارنى ئاۋلىغان جەرياندا نۇرغۇن تاكتىكىلارنى تەرەققىي قىلدۇرغان بولىدۇ. شۇنىڭغا بۇ ئاۋلارنى تۆت پۇت بىلەن يۈگۈرەيدىغان، قانات بىلەن ئۇچىدىغان ۋە ۋەھشىي ھايۋانلار بار. ما بۆرىگە ئوخشاش ئېيىق دېگەندەك ھايۋانلار بار. بۇلارنى ئاۋلاشنىڭ تاكتىكىلىرىمۇ ئوخشىمايدۇ. مىسالىغا، ئىخ مۇھىم ئەمدى. نېمىسى مۇھىم دېگەندە، ئۇ يايلاق بۆلگىدە ياشىغان ئىنسانلارنىڭ رېماتىزما كېسىلى جىقراق بولىدۇ. بەل ئاغرىيدىغان، تىز ئاغرىيدىغان دېگەن. مۇشۇ ئىخنىڭكى تېرىسىدە يېتىپ بەرسە، بەل ئاغرىق ۋە تىز ئاغرىقلار ساقىيىدۇ. مىسالغا دەيلى، بۇ ئىخنىڭكى يېغى ئىسسىق بولىدۇ. بۇنى ئەمدى ھېلىقى كۆك يۆتەل دەيدىغان بىر يۆتەل بار، ئۇزۇن مۇددەت يۆتكىلىدىغان. مۇشۇ يۆتەل پەيدا بولغان چاغدا، ئاشۇ ياغنى چۈچۈتۈپ، قولىغا سۈرتۈپ، ئىسسىتىپ، مۇشۇ بويۇندان كۆكسىگىچە ئاشۇ سۈرتۈپ بەرسە، ھېلىقى ۋۇجۇد قىزارغىچە، قىزىرغىچە بۇنى سۈرتكەندىن كېيىن ئۇ كۆك يۆتەل توختاپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇنداق ۋەھشىي ھايۋاننى ئاۋلىغان ۋاقتىدا، ئەۋەي دېگەندەك ئاسان ئەمەس، ئاۋلىغان تەقدىردە ئاۋچىلارنىڭ ئىناۋىتى يۈكسىلىدۇ. بۇرۇنقى بىزنىڭكى ئاتا-بوۋىلىرىمىز قەھرىمانلىق دېگەن بىر ئۇقۇمغا بەك ئەھمىيەت بېرىدۇ. يەنى بۇ ۋەھشىي ھايۋانلارنى، تېز سۈرئەتتە يۈگۈرەيدىغان ھايۋانلار، يەنى ئىنسان يېتىشەلمەيدىغان ھايۋانلار بولسا، بۇلارنى ئاۋلاپ كەلسە، ئۇنىڭغا بىر ئىناۋەت قازاندۇرغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن قەبىلە رەئىسى بولسۇن، دەۋلەت بولغان بولسا، دەۋلەتنىڭ خاكان بولسۇن، قاغان بولسۇن، بۇلارنى ھېلىقى مۇكاپاتلاندۇرىدۇ ئەمدى. ياخشى قىلدىڭ سەن نوچى، سېنىڭكى ئىناۋىتىڭغا قارىتا بىزمۇ ساڭا بىر قەھرىمانلىق دېگەن بىر ئۇنۋاننى بېرەيلى. كېيىنكى زاماندا باتۇر، كونا ئوقۇنۇشى بىلەن باقاتۇر، باتۇر ئۇنۋانلارنى بېرىدۇ. ۋە بۇ جەمئىيەتتە ئىناۋەتلىك بولغاندىن كېيىن ئەمدى ھەم ئىقتىساد جەھەتتىن بىر كۈچكە ئىگە بولىدۇ، ھەمدە ئىناۋەت جەھەتتە، ھەتتا توي قىلىش جەھەتتىمۇ نۇرغۇن قىزلار بۇنداق قەھرىمان بىلەن توي قىلىدۇ ئەمدى. بۇ ئېيىقنى ئاۋلىغان ۋاقتىدا قانداق ئاۋلايدۇ دېگەندە، 15 كىشى بىر گۇرۇپ بولىدۇ. بۇ ئورگانىزاتسىيە. بۇ ئورگانىزاتسىيوندا ھەممىسىنىڭكى ۋەزىپىسى بار. چۈنكى ئېيىقنى قۇرشاتىپ بۇنى ئۆلتۈرۈش لازىم. ئەمما ئېيىق ئەگەردە ئاچچىقى كېلىپ، تېرىكىپ بىر ھۇجۇم قىلىدىغان بولسا، نۇرغۇن ئاۋچىلارنىڭكى ئۆلۈشى مۇمكىن. چۈنكى بىر ئاشۇ شاپىلاق بىلەن سالىدىغان بولسا، ئادەم ئۇچۇپ كېتىدۇ. ئاشۇنچىلىك. ھەمدە ئۇ تىرناق بىلەن ئۇرغان بولسا، ئىنساننىڭ يۈزىنىڭ شۇ يېرىمى كېتىپ قالىدۇ. شۇنىڭغا بۇ بىر قېتىملا ئۇرۇپ ئۆلتۈرۈش لازىم. چالا قويۇپ قويغاندىن كېيىنلا ئىشلار چاتاق بولىدۇ. ئەمما ئېيىقنىڭ تېرىسى قېلىن، يېغىمۇ قېلىن. بۇنى ئوق بىلەن ئۇرۇپ ئۆلتۈرگىلى بولمايدۇ. ئەمما ئېيىقنىڭ بىر ئاجىز يېرى بار. پۈتۈن ھايۋان، پۈتۈن ئىنساننىڭ ھەممىسىنىڭ بىر ئاجىز يېرى بولىدۇ. شۇ يەرنى تاپالىسا، ئۇنى قۇتۇلۇۋالغىلى بولىدۇ. ئېيىقنىڭكى ما كۆكسى قىسمىدا بىر ئىنچىكە يەرلەر بار، يەنى تېرىسى ئىنچىكە، ياغمۇ ئاز. مەيلى قايسى رەڭدىكى ئېيىق بولسۇن، ئۇ كۆكسىدە بىر پارچە بىراز سۇس رەڭلىك بولىدۇ. شۇنىڭغا ئېيىقنى ئۇرىمەن دېسە، ئەشەدىن ئۇرۇش لازىم. ئاشۇ ئوچۇق يەردىن. ئۇنى ئۇرالىغان ۋاقتىدا ئېيىق ئەمدى ئۆلىدۇ. ئەمما ئېيىق تۆت پۇت بىلەن ماڭغاندىن كېيىن ئۇ يەرنى ئۇرالمايسەن. بۇنىڭ ئۈچۈن ئىككى پۇتلۇق ھالغا ئەكېلىش لازىم. ئەمما ئېيىق ئىككى پۇت بىلەن تۇرۇپلا بىر ھۆركەپلا كېلىدىغان بولسا، ئەمدى ھۇجۇمغا باشلايدۇ دېگەن گەپ. شۇ ھۇجۇم باشلاشتىن ئەۋۋەلكى 1 سېكۇنتنىڭ ئىچىدە ئاشۇنى ئۇرالىشىڭ لازىم. شۇنىڭغا ئەۋەل دېگەن 10، 15، 20 بۇ ئاۋچىلار بەزىلىرى ئېيىقنى تېرىكتۈرۈپ، ئاۋۇ ھېلىقى ئىككى پۇتىنى كۆتۈرىدىغان، ۋارقىرىتىدىغان ھالغا كېلىش لازىم. بەزىلىرى كۆز قاشىنى ئوينىتىپ، ئانى ھېلىقى دىققىتىنى بۇزۇش لازىم ئېيىقنىڭ. ۋە قورشىغان ۋاقتىدا بىر تەرىپىنى ھېلىقى ئوچۇق قويۇپ قويۇش لازىم. ئېيىق دەيدىكى، ئا يەردىن قاچالايمەن دەپ. شۇنىڭغا بۇنى كونا بۇ ئاتا-بوۋىمىزنىڭكى ھەربىي تاكتىكتا ھېلىقى ھىلال تاكتىك دەيدۇ بۇنى. يېرىمىنى، ئازراق بىر يېرىنى قويۇپ قويىدۇ. ئېيىق شۇنىڭ بىلەن تېرىكىدۇ. تېرىككەندىن كېيىن ھەممىسى ۋەزىپىسىنى قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككى-ئۈچ ئوقچى ھەممەنلا ئۇرىدۇ. 1 سېكۇنتنىڭ ئىچىدە ئېيىقنى ئۆلتۈرىدۇ. بۇ قالغان ھايۋانلارنىڭكى تاكتىكىلىرىمۇ ئاشۇنداق پەرقلىق. ئەمما جەڭگە كەلگەن چاغدا، ئىنسانغا قارشى جەڭگە كەلگەن چاغدا، ئىنساننى مانداق ئاۋلايسە، ئانداق ئۇرسا، مانداق ئۆلتۈرسە دېيىشنى ھاجەت قالمايدۇ. بۇلار تەييار ئەسلى. يەنى بۇ ئاۋچىلىق پائالىيىتىندە، مۇشۇ چارۋىچىلىق ھاياتىندا بۇ تاكتىكىلەرنى ئۆگىنىپ بولغان. شۇنىڭغا بۇ ئاتا-بوۋىمىزنىڭ بۇ يايلاقتا ياشىغان ۋاقتىدا پالانچە يەرگە بېسىپ كىرىپ، پالانچە ئىشنى قىلىمىز، نىشانىمىز مۇشۇ، ماڭايلى دەيدۇ. ھەممىسى ئۆزىنىڭكى قورالىنى ئۆزى تەييار قىلىدۇ، ئۆزىنىڭ ئېتىنى ئۆزى تەييار قىلىدۇ. جەڭگە چىققاندا ئىككى-ئۈچ ئات بىلەن بىللە چىقىدۇ. شۇنىڭغا بۇ خىتايلار دەيدۇ، مىسالغا، 627دە تاڭ تەيزۇڭ، تاڭ سۇلالىسىنىڭكى تەيزۇڭ مۇنداق دەيدۇ، بۇلارنىڭكى ئالاھىدىلىكى تېز دەيدۇ. تېزلىقنىڭكى سەۋەبى ئات دەيدۇ. چۈنكى جەڭگە ئىشلەتكەن ئات باشقىچە. ھازىرقى قارىغان چاغدا 20-30 خىل ئات بار ئۇيغۇرلاردا، ئوخشىماس ئاتلار. بەزى ئاتلارنى مېڭىش ئۈچۈن، بەزى ئاتلارنى ئۇزۇن مەساپە، بەزى ئاتلار قىسقا مەساپە، بەزى ئاتلارنى ھارۋىغا قېتىش، ئەمما بەزى ئاتلار جەڭدە ئىشلىتىش. شۇنىڭغا جەڭدە ئىشلىتىدىغان ئات ئادەم بىلەن ھېلىقى بىر-بىرسى بىلەن ھېلىقى ئۆزلىشىپ كەتكەن گەپ. ئۇنداق ئاتلار ئاسان يېتىلمەيدۇ، يېتىلسىمۇ جەڭچى ئۆلگەن ۋاقتىدىمۇ بىللە كۆمىدىغان ئەھۋاللار بار. ئىككىنچىسى، ئەمدى تاڭ تەيزۇڭ دېگىنى، ئىككىنچىسى، ئوق ۋە ياي بۇلارنىڭكى نېمىسى، ھېلىقى پەنچە. بۇ تىرناق بولغان پەنچە، يەنى ئېيىقنىڭ پەنچىسى، يولۋاسنىڭ پەنچىسى دېگەندەك، ئاشۇنىڭ بىلەن ئۇرىدۇ دەيدۇ. شۇنىڭغا بىز ھېچ قارشى چىقالماي، تولا تاياق يەيمىز دەيدۇ. يەنى ئۇنىڭ ئالاھىدىلىكىنى مۇنداق ئاڭلىتىدۇ. ئەمما دەيدۇ، بۇلارنىڭكى جەڭ قىلىشتا ھېلىقى ساپ بارغۇ، جەڭدە ساپلار بولىدۇ. ئالدى، ئورتا، كەينى ياكى سول، ئورتا، ئوڭ دېگەندەك. رومانىڭكى ئەسكەرلىرىنىڭكى ئۇتۇلۇشىنىڭ سەۋەبىمۇ ئاشۇ ساپ بىلەن نېمە قىلدى. ئەمدى ئۇمۇ ئالاھىدىلىك بار. خىتايلاردا بۇلاردا ساپ يوق دەيدۇ. مەقسەتمۇ يوق دەيدۇ. ئاشۇ ئۇچۇپ كېلىدۇ دەيدۇ، ئۇچۇپ كېتىۋېتىدۇ دەيدۇ. ئۇچۇپ كەلگەن چاغدا بۇلارغا قارشى قويالمايمىز دەيدۇ. بۇ ئۇچۇپ قېچىپ كەتكەن ۋاقتىدا كىمنى قوغلايدىغانلىقىنى بىلەلمەي قالىمىز. شۇنىڭغا بۇلارنى ھەل قىلىش ئۈچۈن ئىچىدىن ھەل قىلىش لازىم. چۈنكى ئۇيغۇر دەۋلىتى بولسۇن، كۆكتۈرك دەۋلىتى ياكى ھون دەۋلىتى بولسۇن، دەۋلەتلەر قەبىلەلەردىن تەشكىل تاپقان. شۇنىڭغا قەبىلەنىڭ ئارىسىدا بىر جېدەل چىقىپ قالسا، قەبىلە بىلەن كاغاننىڭ ئارىسىدا جېدەل چىقىپ قالسا، كۈچ بۆلۈنۈپ كېتىدۇ. ئۆتكەندىمۇ دېدۇق، كونا، قەدىمىي مۇشۇ تۈرك خەلقىنىڭ قۇرغان دەۋلەتلەرنىڭكى مەركەزدە جىق كۈچ يوق. مىسالغا، ئىقتىسادىي كۈچ، ھەربىي كۈچ، نوپۇس كۈچ دېگەندەك، ھايۋاننىڭ سانى دېگەندەك. بۇلار ھەممىسى قەبىلىدە. شۇنىڭ قەبىلە ئايرىلدى دېگەن گەپ، دەۋلەتنىڭكى نۇرغۇن كۈچنىڭ ئايرىلىشى دېگەن گەپ. شۇنىڭغا بۇ مەيلى خەن سۇلالىسى بولسۇن، مەيلى تاڭ سۇلالىسى بولسۇن، تۈرك خەلقىگە قارشى ئېلىپ بارغان سىياسىتى ئىچىدىن بۆلۈش. يەنى بۇ تاڭ تەيزۇڭنىڭ گېپى بىلەن داۋام قىلاي. شۇنىڭغا بۇ تاڭ سۇلالىسىنىڭ پالانچى شەھىرىگە ھۇجۇم قىلىمىز، مېڭىشە دېگەندىن كېيىن ئۇلار نېمە ئىش قىلىدىغانلىقىنى، قايسى تاكتىكا بىلەن ھەل قىلىدىغانلىقىنى ھەممىسى ئۆزى بىلىدۇ. يەنى ئۆگىتىشنىڭ ھاجىتى يوق. شۇنىڭغا بۇ ئىبراھىم كاپەسئوغلۇ دەيدۇ، قەدىمىي تۈرك ھەربىي دەيدۇ، تەييار ئەسكەر دەيدۇ. ئەۋۋەل مەن دېدىم، بۇلار ھەر بىر ئەر بىر ئەسكەر. بۇ خىتاينىڭكى شىجى خەنشۇلاردىمۇ يازىدۇ. ئۇنىڭدىن كېيىن دائىمىي ئەسكەر دەيدۇ، دائىمىي. چۈنكى ھەر ئەۋۋەل مەن دېگەندەك، بۇ تۇرمۇشتا بۇنى چېنىقىپ بولغان، بۇنى ئەسكىرىي چېنىقىش. بۇ ھەمدە پۇلسىز دەيدۇ. پۇل خەجلىمەيمۇ قىلغىلى بولىدۇ دەيدۇ. ئۇنداق ئالاھىدىلىكىنى ئاڭلىتىدۇ. شۇنىڭغا دورا بىلەن ياسالغان قوراللار باشلاشتىن ئەۋۋەل، يەنى ئاتەش قوراللار بارغۇ، ئۇ ئوتتۇرىغا چىقمىغان ۋاقتىدا، يەنى سوغۇق قوراللار بار ۋاقتىدا، بۇ چارۋىچى مىللەت دائىم مۇشۇ يەرلىشىك مىللەتلەرگە قارشى بىر ئۈستۈنلۈك بار. ھە، ئەلۋەتتە دېگەن ھىيلىگەرلىكلەر، ئويۇنلار بىلەن يېڭىۋالغان ئەھۋاللارمۇ بار. شۇنىڭغا بۇ مەدەنىيەت دېگەن ۋاقتىدا ئەۋەلقى مەن ساناپ كەلگەن ھەربىي جەھەتتىن، ھايۋانلارنى تەربىيەلەش جەھەتتىن، ھايۋاندىن تاكتىكىلار ئۆگىنىش، ئۆزىنىڭ تاكتىكىلىرىنى تەرەققىي قىلدۇرۇش، بۇلارمۇ بىر مەدەنىيەت. يەنى شېئىر سالغان ئەھۋاللارمۇ بار. بۇنى بىرازدىن كېيىن يەنە بەلكى دېيىشىمىز. شۇنىڭغا بۇ ھېنرى مورگاننىڭكى ئىپادىسى بىلەن داۋام قىلىدىغان بولساق، چارۋىچى مىللەتلەردىمۇ مەدەنىيەت بار. بۇ مەدەنىيەتنىڭ توشۇپ ماڭغان ۋە بۇنى تەرەققىي قىلدۇرغان شۇ ئۇيغۇرلار. مانا بۇ بوزقۇر مەدەنىيىتىنىڭ ئەڭ تىپىك ئىككى ئالاھىدىلىكىنى دەيدىكەن. بىرىنچىسى ئات. ھازىر دەپ ئۆتتىڭىز. ئات دېگەن بىلەن ئات نورمالدا مۇنداق بىر ھايۋاندىن بەكرەك، ئادەتتە ئۇ بوزقۇر مەدەنىيىتىنىڭ ياكى ئۇيغۇرلارنىڭكى ھاياتىنىڭ بىر پارچىسىغا ئايلىنىپ كەتكەن بىر نەرسە ئەمدى ئۇ. ئات ئۇلار ئۈچۈن ھەممە نەرسە. ئىككىنچىسى تۆمۈر، تۆمۈرچىلىك. ئۆتكەندە بىر سۆھبەتتە بۇ شۇ تۆمۈرنىڭكى ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتىدە ئاجايىپ چوڭ رول ئوينىغانلىقىنى دەپ ئۆتكەنتىڭىز. مۇشۇ ئات بىلەن تۆمۈرنىڭ بىر ھېلىقى ئورنىنى بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئاتنى ئەۋجىلەشتۈرگەن، يەنى بېقىشتا بەرگەن ۋاقتى خېلى بالدۇر. بۇ مېزوپوتامىيە رايونىدىن باشلايدۇ. ئەمما بۇ ئاتقا ئىگە، ئۈزەڭگىنى قېتىپ، بۇ جەڭگە قېتىلىش بۇ تۈرك خەلقىنىڭكى ئىجادى. بولۇپمۇ مۇشۇ تۆمۈر جەھەتتە مۇشۇ تۈرك خەلقى ھونلار ۋاقتىدىن ئېتىبارەن تۆمۈرلەرنى سوقۇپ قىلغان ئەھۋاللار بار. مىسالغا، خەن سۇلالىسى ۋاقتىدا مۇشۇ ھونلارنىڭكى ئېسىل بىر قىلىچى باركەن. ئۇ خېلى يىلدىن، يەنى بەلكى بىرەر يۈز يىلدىن مۇشۇ بىر رىۋايەتكە ئايلانغان. ئەپسانە. يامان شۇ كەسكىن، نەچچە دۈشمەننى ئۆلتۈرسىمۇ، ھېلىقى كەسكىنلىكىنى يەنە داۋام تۇرىدىكەن-دە، ھېلىقى. بۇ جىڭلۇ دەپ ئىسىم بېرىپتۇ، خىتايلار ئۇنداق تەرجىمە قىپتۇ ئۇنى. كېيىنكى تەتقىقاتچىلار بۇنى قىڭغىراق دېگەن گەپ دەيدۇ. ئەمدى بۈگۈن قىڭغىراق دېسەك باشقا بىر نەرسە چىقىدۇ. ئۇ ۋاقتىدا قىلىچ ياكى خەنجەر. ئۇ ئاشۇ تۆمۈردىن سوقۇلۇپتۇ. بۇ كۆكتۈركلەرنىمۇ بىلىمىز، ئۇلار تۆمۈرچىسى. يەنى شۇ ۋاقتىدا ئەڭ ئىلغار تېخنولوگىيە بولىدۇ ئەمدى تۆمۈرچى. ئۇيغۇرلار ئەمدى ئۆتكەندە دېگەندەك كۆكتۈركلەر مەدەنىيىتىنىڭ ئۈستىدە مەدەنىيەتنى تەرەققىي قىلدۇرغان بىر مىللەت بولغان ئۈچۈن بۇلارمۇ تۆمۈرگە ئىگە. ئەمما ئارخېئولوگىيە تەتقىقاتلارغا قارايدىغان بولساق، ھونلارغا ئائىت بولغان مەزارلىقلاردا تۆمۈر ئاز چىققان. كۆكتۈركلەردىن بىراز جىقراق چىققان. ئۇيغۇرلاردا يەنە بىراز جىقراق چىققان. ئەمما ھەممىسىدە ئەڭ كۆپ چىققان بۇ بۇيۇملار مۇشۇ مىستىن ياسالغان نەرسە. مىس قوشۇق، مىس ساپلىق، مىس قازان، مىس ھېلىقى ئۈزۈك، ھالقا، ماۋۇ بويۇنغا تاقايدىغان ھېلىقى زەنجىرلەر دېگەندەك. مىس جىقراقكەن. بولۇپمۇ ئوق ئۇچى. ئوقنىڭكى ئۇچى. ئەمدى مۇشۇ مىس بىلەن جىق ياساپتۇ، تۆمۈر ئەمەس. نورمالدا بىز مۇشۇ قەدىمىي تۈرك خەلقى، ئۇيغۇرلارنىڭ ئاتا بوۋىسى مۇشۇ تۆمۈرنى جىق ئىشلەتكەن دەيمىز. مۇشۇ ئارخېئولوگىيە تەتقىقات قارىغان چاغدا ئۇنداق ئەمەسكەن-دە ئەمدى. ئەڭ كۆپ تېپىلغان مەدەن مۇشۇ مىستىن ياسالغان بۇيۇملار. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ كۈمۈش. ئۇنىڭدىن كېيىن ئالتۇن، ئۇنىڭدىن كېيىن تۆمۈر. نېمە ئۈچۈن دېگەندە، تۆمۈرنى ئېرىتىش قىيىن. ئۇ سەۋەبتىن بۇ مۇشۇنداق بولغان بولسا كېرەك دەپ ئويلايمەن. ئەمما بۇ تۆمۈرنى قىلىچ، خەنجەر، ئوق ئۇچى ياسىغاندىن كېيىن، ئۇنىڭكى ھېلىقى ئۆلتۈرىدىغان كۈچى تېخىمۇ كۈچلۈك بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىسابەت دەيمىزغۇ. مىسلار باشقىلىرى ھېلىقى مەساپە بىراز يىراق بولۇپ قالسا، ھېلىقى قېيىپ كېتىدىغان ئەھۋال باركەن-دە ئوقنىڭ. تۆمۈرنى دەل ئاشۇ جايغا ئۇرالايدىغان بىر ئالاھىدىلىكىمۇ بار. شۇنىڭغا بۇ خىتايمۇ دەيدۇ، بىزمۇ تۆمۈرنى ئىجاد قىلغان، ئەمما سەن تۆمۈرنى ئىجاد قىلغان چاغدا تۈرك خەلقلاردەك خەنجەردە، قىلىچتا، ماۋۇ مىزراقتا ئۇنچىلىك ئىشلىتەلمىگەن-دە، ھېلىقى ئاتقا ئەبەي دېگەندەك، ئاتقا مىنىپ تۇرۇپ، مۇشۇنداق نېمە، دەل يەرگە ئۇرالايدىغان ۋە بىر نەيزىنى ئۇرسا، ھېلىقى ئادەمنى ئۆلتۈرەلەيدىغان ھالىغا كېلەلمىگەن. بەزى ۋاقىتلاردا ئەكېلەلىگەن بولسىمۇ خىتايلار. ئەمما ئومۇمىي جەھەتتە ھازىرقى ئىبراھىم قەفەسئوغلۇنىڭ دېگىنىدەك، مۇشۇ تۆمۈرنى ئىشلەپچىقىرىش، تۆمۈر كانلارنى قېزىش ۋە تۆمۈرلەرنى ئېرىتىش ئوچاقلىرى ئاشۇ تېپىلىپتۇ ھازىرچە. دېمەككى، قەدىمىي زامانلاردا بۇ تۆمۈرنى ئىشلىتىشتىمۇ ناھايىتى ماھىر بولغانلىقىنىمۇ كۆرسىتىدۇ. مۇئەللىم، نېمىگە قايتىپ كەلسەك، ئەمدى مەدەنىيەت ھازىر ئات بىلەن تۆمۈرنىڭ ئورنىنى سۆزلەپ بەردىڭىز. بۇ ئۇيغۇرلار نېمىدە، كۆكتۈركلەر دەۋرىدە ئەمەس، ئۇيغۇر دۆلىتى مەزگىلىدە ۋاقتى يېزىق ئىشلەتكەن ۋاقتىدا، يەنى كۆكتۈركلەرنىڭ يېزىقىنى ئىشلىتىدۇ. ئەمما ھېلىقى ئۆزى ئىجاد قىلغان يېزىق باشقا، كېيىن ئىجاد قىلغان يېزىق. ئاشۇ مەزگىلدىمۇ ھېلىقى بىر نەچچە ھېلىقى ئابىدە يازغان. مەسىلەن، ئۈچ تىلدا يېزىپتىكەنتۇق. مەسىلەن، ھېلىقى كاربالساگون ئابىدىسىنى ئۈچ تىلدا يېزىپتىكەنتۇق. ئۇمۇ چوڭ بىر ھېلىقى بىر مەدەنىيەتنىڭ ئىپادىسى دەپ قارايمەن. شۇ ئۈچ تىلنى ئىشلىتىش دېگەن گەپ، دېمەك، ئۇ شۇ رايوننىڭ تىجارەتنىڭ مەركىزى. باشقا تىللارنى سۆزلىشىدىغان ئىنسانلارنىڭ ئاشۇ يەردە ياشايدىغانلىقى ۋە شۇلار بىلەن ئالاقە ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر نەرسە. بۇنىڭ سىرتىدا بىزنىڭكى ئۇيغۇر يېزىقىمىز بار. بۇنى سىز داۋاملىق سۆزلەپ ئۆتىسىز. ئۇيغۇر يېزىقىنى بىز، گەرچە بۇ ھېلىقى 14 ھەرپتىن تەشكىل قىلسىمۇ، لېكىن بۇ ئۇيغۇر يېزىقىنىڭ ھېلىقى موڭغۇللارغا كۆرسەتكەن تەسىرى، مانجۇلارغا كۆرسەتكەن تەسىرى ناھايىتى بىر چوڭ. ھەتتا ۋە ھەتتا بۇ فاتىھ سۇلتان مەزگىلىدە، ھېلىقى فاتىھ سۇلتان ئۇزۇن ھەسەنگە خەت يازغان ۋاقتى، پەرمان چۈشۈرگەن ۋاقتىدىمۇ، دەل مۇشۇ بىزنىڭكى ھېلىقى ئىجاد قىلغان ئۇيغۇر يېزىقىمىزنى ئىشلىتىپ پەرمان يېزىپتىكەن. بۇ ھېلىقى فاتىھ سۇلتاننىڭكى ھېلىقى نېمىلىرىدىن چىقىدۇ بۇ. بۇ ناھايىتى ياخشى مۇزېيخانىدا تېپىلدى. بۇ بىز ھېلىقى داۋاملىق ئۇچرىتىدىغان، ئاڭلاپ تۇرغان مەلۇمات. مۇشۇلاردىن قارىغان ۋاقتىمىزدا ھېلىقى ئۇيغۇرلارنىڭكى يېزىقىنىڭكى مۇنداق ھەرپىنىڭ 14 بولۇشىغا قارىماي، بۇنچىۋالا ھېلىقى ئۇزۇن مەزگىل، ئۇزۇن ئۆمۈرلۈك بولۇشىنىڭكى سىزچە سەۋەبى نېمە؟ ئومۇمىي تۈرك تارىخىدا ئەمدى ھونلاردا يېزىق يوق ئەمدى. ھەر مىللەتتە تىل بولىدىغۇ، ئەمدى تىل بولمىسا جەمئىيەت بولالمايدۇ. يېزىق يوقكەن. ھازىر بەزى تەتقىقاتچىلار مۇشۇ ھونلارنىڭ ۋاقتىغا ئائىت بەزى مۇشۇ ھېلىقى تاشلارغا سىزغان نەرسىلەر مۇشۇ ھون يېزىقى دەۋاتىدۇ. ئۇنى تېخى ئوچۇق تېخى نېمە قىلام، تېخى ھەممە ئادەم تەرەپتىن قوبۇل قىلىنغان بىر ئەھۋالدا ئەمەس. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ھون دەۋلىتى مۇشۇ 216-يىلدىن كېيىن تامامەن سىياسىي سەھنىدىن ئاۋاز تەرجىمە قىلىپ، يەنى ترانسكرىپت قىلىپ يېزىپ قويۇپتىكەن. ھازىرقى تەتقىقاتچىلار ئۇنىڭغا قاراپ، ۋاي، ھونچىمۇ مۇشۇ تۈركچىگە بەك يېقىنكەن، ئومۇمىي تۈركچىگە بەك يېقىنكەنغۇ ئۇ بۇ دەپ ھون تىلىنى ئۆگەنگەن بولدۇق، ئەمما ھون يېزىقى يوق. ئومۇمىي تۈرك خەلقىنىڭكى يېزىق ئىشلىتىشى كۆكتۈرك دەۋلىتىنىڭ، بىرىنچى كۆكتۈرك دەۋلىتى ۋاقتىدا بولدى. بۇ 552دىن 690غىچە بىرىنچى كۆكتۈرك دەۋلىتى. خىتاي مەنبەلەردە يېزىلغانغا قارىغان چاغدا، بۇلار بىر خىل يېزىق ئىشلىتىدۇ دەيدۇ، ھەرپ ئەسلىندە. بۇ ئاشۇ سازان قۇرتقا ئوخشايدۇ دەيدۇ. بۇ خىتاينىڭكى يېزىقى ھېلىقى رەسىملىك يېزىق بولغاچقا، ئاۋۇ ھەرپلىك يېزىقنى ئاشۇنداق كۆرىدىغان بولسا كېرەك. بۇنىڭكى نېمىلىرى، مىساللىرى بارمۇ دېگەندە، مىسالغا، كۆكتۈركلەرگە ئائىت بىرىنچى بىر تاش يېزىق بار. بۈگۈت يېزىقى دەيدۇ بۇنى. بۇ بىرىنچى كۆكتۈركلەرگە ئائىت، ئەمما سوغۇتچە. ئاۋۇ ھەرپمۇ سوغۇت، تىلىمۇ سوغۇت. دېمەككى، بۇ ئۆزىنىڭ تىلىدا يازمىغانلار. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تېكىستتە چىققان يەنە بۇ مىرى كاخان ھەققىدە يېزىلغان بىر يېزىق بار. ئۇمۇ سوغۇت ئالفابە، سوغۇت يېزىق. بۇنى ھازىرغىچە تالاش-تارتىش قىلىۋاتىدۇ، بۇ قانداق دېگەن گەپتە. ئەمما بىزنىڭ ھازىر بىلىۋاتقان، سىز مەن ئىشارەت قىلغاندەك، ئىككىنچى كۆكتۈرك دەۋلىتى ۋاقتىدا رۇنىك دېگەن بىر ئالفابېنى ئىشلىتىپ، يېزىق يازغان ئەھۋاللار بار. بۇنى رۇنىك دېيىشنىڭ سەۋەبى، شىمالىي ياۋروپادىكى ھازىر ھەققىدە ھېچ مەلۇماتى بولمىغان بىر مىللەتلەر ئاشۇ ھەرپ بىلەن يېزىق يېزىپتىكەن. ئەمما ئۇ يېزىقنى ھازىرغىچە تېخى ئوقۇيالمىدى. بۇ ھەرپ شىمالىي ياۋروپادىن قانداق بولۇپ موڭغۇلىستان يايلاقلارغا كەپ قالدى، ئۇنىمۇ بىلەلمەيمىز. ئەمما ئۇ ھەرپ بىلەن تۈرك تىلىنى يېزىپتىكەن. 574 يىلىدا ليۇ شىچىڭ دېگەن بىر خىتاي باركەن. بۇ خىتاي مۇشۇ شىمالىي رايوندا ياشىغاچقا، كۆكتۈرك تىلىنى، ئۇ بۇ تىللارنى بىلەرمىش. ئاشۇ خىتايچە بولمىغان مىللەتلەرنىڭ تىلىنى بىلەرمىش. بۇ مۇكان كاخاننىڭكى تەلىپىگە قارىتا، مۇشۇ بۇددىست ئەسەرى بارغۇ، نىرۋانا دېگەن ئەسەر بار. نىرۋانانى بىلىمىز، مۇشۇ بۇددىزمنىڭكى ئەڭ ئاساس ئەسەرلەرنىڭ بىرى. يەنى بۇ دۇنيادا تارتقان جاپالار بىر ساۋابقا ئايلىنىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ مەڭگۈ ھاياتقا ئايلىنىش ئۈچۈن بۇ نىرۋاناغا يېتىش لازىم. نىرۋاناغا يېتىشەلمىسە، يەنە قايتىپ كېلىدۇ. قايتىپ كەلگەن چاغدا، ھىندۇئىزمغا قارىغان چاغدا، ھېلىقى تۆت دەرىجىلىك بىر جەمئىيەت بار ئۇلارنىڭ. قايسى دەرىجىدە ئۆلگەن بولسا، يەنە ئاشۇ جەمئىيەت قايتىدۇ. ئەمما بۇددىزمدە ئۇنداق ئەمەس. بۇددىزمدە ساۋابىڭغا قاراپ، يا سېنى ئېشەككە ئايلاندۇرىدۇ، كېپىنەككە ئايلاندۇرىدۇ، دازاڭقۇرتقا ئايلاندۇرىدۇ ياكى ئادەمگە ئايلاندۇرىدۇ. شۇنىڭغا ساۋاب ئالىمىز دەپ، پۈتۈن جاپاغا چىدايمىز دەيدۇ ئەمدى. مۇشۇ نىرۋانا كىتاب، دېمەكچى بولغىنىم، بۇ پەلسەپىۋى بىر كىتاب. مۇشۇ كىتابنى ليۇ شىچىڭ كۆك تۈرك تىلىغا تەرجىمە قىلدىم دەيدۇ. ئەگەر ئەبەي دېسەك، ھېلىقى ئالفابە مۇشۇ نېمە بولسا، سوغد ئالفابە بولغان بولسا، سوداق. ئاۋۇ تۈرك تىلىغا تەرجىمە قىلدىم دېگەن قارىغان چاغدا، يەنى ئاشۇ ئالفابە بىلەن تۈرك تىلىنى قاراپ تەرجىمە قىلىندى. ئەمما ئۈچ چوڭ ئەسەرنى تەرجىمە قىلىپتىكەن، بۇلارنىڭ ھېچبىرىسى يوق. بولغان بولسا، بۇ تىلچىلار ئۈچۈن ناھايىتى چوڭ بىر بايلىق بولاتتى. ئەمما بۇ ئىككىنچى كۆك تۈرك دۆلىتى ۋاقتىدا بۇ رۇنىك ئالفابېسى بىلەن ئۆزىنىڭكى تىلىنى يازغان ئەھۋاللار بار. بۇ يەردە ئەمدى ئەڭ بالدۇرقى بولغان 719، 720 دېگەنلەر بار، ئۇندىن ئەۋۋەلمۇ بار دەپ نېمە قىلدى، ئەمما بىزنىڭ بىلگەن چوڭلىرى ئەمدى مۇشۇ بىلگە كاغان دەيمىز، تۈلكۈتۈن دەيمىز، مۇشۇ شىنە ئۇسۇ، يەنى ئۇيغۇرلارنىڭكى چوڭ يېزىقلىرىدا ماۋۇ نېمە بار، تۇڭيۇقۇق يېزىقى بار. بۇلار ئەمدى چوڭلىرى. ئۇششاقلىرى يامان جىق بار. چوڭلىرىنىڭكى يېزىلىشى ئەدەبىي جەھەتتە، ئۇسلۇب جەھەتتە ھېلىقى پىشقان بىر ئەھۋال بار. بىر تىل، يېزىق تىلى، ئېغىز تىلمۇ شۇنداق، يېزىق تىلمۇ تەرەققىي قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەدەبىي ئۇسلۇبقا ئېرىشەلەيدۇ. بۇ جەرياننى قاچان تۈگەتتى، ئۇنىمۇ بىلمەيمىز. چۈنكى بۇ يېزىقلار ھەممىسى ئەدەبىي يېزىقلار. بۇ يېزىقلار تەبىئىي كۆكتۈرك تارىخىنى ئاڭلاتقان ئەھۋاللار بار. بەزى يەرلەر تۆكۈلۈپ كەتكەچكە، پۇراپ كەتكەچكە، بەزى يەرلەردىكى مانانى چىقىرالمىساقمۇ، ئەمما تىلچىلار ئۈچۈن ناھايىتى بىر چوڭ بايلىق. تارىخچىلار ئۈچۈنمۇ ناھايىتى قىممەتلىك بىر مەنبە. چۈنكى نەتىجىدە ئىزاڭنىڭ مىللىتىنىڭ بىر تارىخى. ئىزاڭ يازغان. يەنى خىتايلار تولا يازىدۇ، ئەمما ئۇلار ئۈچىنچى شەخسنىڭكى ئاۋۇ ئېڭى بىلەن يازىدۇ. ۋە سېنى توغرىمۇ يازمايدۇ. كۆپىنچە زاماندا. تۈركلەر جەسۇر، ئۇيغۇرلار جەسۇر دېسە، بۇلار ۋەھشىي دەپ يازىدۇ. شۇنىڭغا ئۇنى خىتاي مەنبەنى ئوقۇغان چاغدا دىققەت قىلىش لازىم. بۇ يېزىق بىر مەزگىل ئىشلەتتى. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر دەۋلىتى قۇرۇلغان ۋاقتىدا يەنىلا مۇشۇ رۇنىك ئالفابېسىنى ئىشلەتكەن. بۇنى داۋام قىلغان. ئەمما بۇ ئەنلۇشەن ئىسيانى باشلىغان ۋاقتىدا، يەنى 755تە باشلايدۇ، 762 تۈگەيدۇ. ئۇيغۇرلار ئىككى قېتىم بۇ ئىسياننى باستۇرۇپ بەرگەن، تاڭ سۇلالىسى ئۈچۈن. مۇشۇ بىرىنچى قېتىم باستۇرۇپ بارغان ۋاقتىدا چاڭئەندە ھېلىقى تۆت دانە مۇشۇ مانىيىست راھىبنى تېپىپتۇ. بۇلار ناھايىتى بىلىملىك ئادەمكەن-دە ئەمدى. بۇنى بىز ئەپ كېتەيلى دەپ ئەپ كېتىپتۇ. ئەمدى بۇ مانىيىستلارنىڭكى ھېلىقى نېمىسى، مىللىتى ئەمدى سوداق. شۇنىڭ بىلەن بۇ سوداقنىڭ يېزىقىمۇ ئۇيغۇر رايونلار، يەنى ئورخۇن ئۇيغۇر دەۋلىتىگىمۇ كىرگەن بولىدۇ. شۇنىڭغا ئەبەي سىز دېگەن ئۇ ھېلىقى توققۇز ئۇيغۇر خاقانى ئۈچۈن تىكىلگەن ئۇ ئۈچ تىل بارغۇ، بىرسى سوغۇت تىل. بىر يۈزى. يەنە بىر يۈزى خىتايچە، يەنە بىر يۈزى ئۇيغۇرچە. ئەمما بۇ ئۇيغۇرچە قىسمى بەك تۆكۈلۈپ كەتتى. بىر نەرسىنى چۈشىنىۋېلىش بەك قىيىن. ئۇنىڭدىن كېيىن ئازراق ياخشىراق بولغىنى مۇشۇ سوغۇتچە، ئەمما ئۇمۇ يېرىمىدىن كۆپ تۆكۈلۈپ قالغان. ياخشىراق 80%، 90%غا بارمايدۇ، 80% ئەتراپىدا خىتايچە. بۇ ئۈچ تىلدىن ھەرىكەت قىلىپ، بەزى نەرسىلەرنى تارىخ، بەزى خىتاي مەنبەدە يېزىلمىغان بەزى تارىخلارنى تولۇقلىغىلى بولىدۇ. يەنە دېمەكچى بولغىنىم، مۇشۇ سوداقلارنىڭكى، سوغۇتلارنىڭكى مۇشۇ يېزىقى ئۇيغۇرلارنى تەسىر قىلغان. ۋە شۇنداقلا ئۇيغۇرلار كۆكتۈركلەرنى ئىشلەتكەن. مۇشۇ رۇنىك ئالفابېتنى تاشلاپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن مانا سوغۇت ئالفابېتىدىن پايدىلىنىپ، بىر ئۇيغۇر ئالفابېتىنى ياراتقان. باشتا يېزىلغاندا، مىسالغا، ئوڭدىن سولغا، سولدىن ئوڭغا يازاتتى. كېيىن 840تىن كېيىن مۇشۇ تۇرپانغا يەرلەشكەن ئۇيغۇرلار يۇقىرىدىن تۆۋەنگە يېزىشنى تەرەققىي قىلدۇردى. يەنى ھەرپنىمۇ تەرەققىي قىلدۇرغاندەك نۇرغۇن تىللارنى، سۆزلەرنىمۇ كىرگۈزگەن بولدى. ۋە مۇشۇ 10-ئەسىردىن مۇشۇ 13-ئەسىرگىچە ئومۇمىي تۈرك خەلقىنىڭ تىلىنى قوغداپ قالغانلارمۇ مۇشۇ، يېزىق تىلىنى قوغداپ قالغانلارمۇ مۇشۇ تۇرپان ئۇيغۇرلىرى. مىسالغا بىر ئادەمنى مىسال بېرەيلى. سىڭگۇ سالىھ. سىڭگۇ سالىھ تۇتۇن دېگەن بىر ئادەم. بۇ ئادەم جىق تىل بىلىدىكەن. سانسكرىتچە بىلىدىكەن، توخارچە بىلىدىكەن، خىتايچە بىلىدىكەن. مۇشۇ بۇددىست ئەسەرلەرنى ھەممىسىنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلغان. ھەممىمىز بىلىمىز، بەلكى ئالتۇن يارۇق دەيدىغان ئەسەر بار. ئاشۇنىڭكى تەرجىمىسى. ئۇنىڭدىن كېيىن بۇ شۈەنزاڭنىڭكى بىيوگرافىيىسى. خىتاي بۇددىست راھىبى شۈەنزاڭنىڭكى بىيوگرافىيىسىنىمۇ تەرجىمە قىلغان. بۇ تەرجىمە قىلغان، قىلالىشى ئۇ كىتابلارنى، ئۇ خىل پەلسەپىۋى كىتاب ۋە ياكى تارىخىي، بىيوگرافىك كىتابلارنى باشقا تىلدىن ئۇيغۇرچىغا تەرجىمە قىلالىشى ئۇيغۇر تىلىنىڭكى بايلىقىنى كۆرسىتىدۇ. چۈنكى ئىچىدە نۇرغۇن ئۇقۇملار بار، پەلسەپىۋى ئۇقۇملار بار. ئۇنى ئۇيغۇرچە تىلدا ئۇ ئۆزى ياراتقان تىللارمۇ بار. بۇ سەۋىيەگە كېلىش ئۇ تىلنىڭ پىشىپ يەتكەنلىكىنى كۆرسىتىدۇ. ھېلىمۇ شۇنداق، ھازىر مەيلى تۇرپاندا، مەيلى دۇڭخۇاڭدا تېپىلغان ئۇيغۇر ئالفابېتى بىلەن يېزىلغان مۇشۇ قوليازمىلار بولسۇن ۋە بېسىلغان يېزىقلار بولسۇن، مەتبۇئاتتا بېسىلغان يېزىقلار بولسۇن. بۇ تىلنىڭكى قانچىلىك بايلىقىنى ھازىر ھەممە ئادەم بۇنى نېمە قىلمايدۇ، رەت قىلالمايدۇ. شۇنچىلىك ئۈستۈنلۈك بار. ھەمدە بۇ ئۇيغۇرلار بۇ يېزىق تىلىنى ياخشى ئىشلەتكەن ئىكەن. مىسالغا، مۇشۇ يىپەك يولىنىڭكى مۇھىم يېرىندە بۇ جايلاشقاچقا، بۇ تۇرپانلار، تۇرپان ئۇيغۇرلىرى. ئۆتكەن-كەچكەن بۇ ئادەملەرگە، تىجارەتچىلەرگە، ئوقەتچىلەرگە ھېلىقى گۇۋاھنامە يېزىپ بېرەلەيدۇ. مىسالغا، مەن بۇ تۇرپاندا ياشايمەن، سەن ئاۋۇ ئىراندىن كەلدىڭ، پەرسلەر. كېلىپ، مەن ساڭا گۇۋاھنامە يېزىپ بەرسەم، ئاشۇنىڭغا سەن ئىشىنىسەن. ئىشەنمىسەڭ، ئۇ قەغەزنى ئېلىپ نەگە بارىسەن؟ كېيىن قايتىپ كەلسە، ئۇ ئادەم تۇتۇۋەتسە ياكى بەرمىسە. ئۇيغۇرلار ئاشۇنچىلىك ھالغا كەلگەندە، خەقلەرنىڭ ئىشەنچلىكىگە ئىگە بولغان. بۇ خىل ئىشەنچلىك، ھازىر خەلقئارادا بۇنى كرېدىت دەيدۇ. بۇ خىل ئىشەنچلىك، نېمە، بۇ ئىقتىساد تىجارەتلەردە ئىشەنچلىك 16-ئەسىردە گوللاندىيەدە بىرىنچى قېتىم چىققان. ئەمما ئۇيغۇرلار 10-ئەسىردىن باشلاپ بۇنى قىلىشقا باشلىدى. ھازىر بۇ چەك سەنەت دەيدىغان نەرسە بارغۇ. مىسالغا، مەن ساڭا نۇرغۇن كۈمۈش قويۇپ قويدۇم. بۇ كۈمۈشنى مەن قايتاشتا ئالىمەن، ئەمما بۇنىڭكى ئۆسۈمى بىلەن بېرىسەن دەپ، ئاۋۇ خەت يېزىشىدۇ بۇلار. چەك سەنەت يازىدۇ. ھە، بۇ، دەيلىكى، بۇ توخار دېگەن ئادەم، توخار مىللىتىدىن بولغان بۇ ئادەم، تىجارەتچى، خىتايغا بېرىپ، ماللىرىنى ئېلىپ، بۇ يەردىن ئۆتكەن ۋاقتىدا، قويۇپ قويغان پۇلىنىمۇ ئېلىپ ماڭىدۇ. ئالغان چاغدا ئاشۇ ئۇيغۇر ئاشۇ پۇلىنى ۋە ئۆسۈمى بىلەن بېرەلەيدۇ. چۈنكى قولدا يېزىپ بەرگەن نەرسە. ئۇنىڭدىن كېيىن سېتىش، ئېلىش، تىجارەت ئۇسلۇب قائىدىلىرى بار. بۇنىڭغىمۇ ئاشۇ يېزىقنى ئىشلەتكەن. يەنى بۇ ئۇيغۇر تىجارەتچىلەرمۇ يېزىققا ئىگە دېگەن گەپ. يەنى جەمئىيەتنىڭكى نۇرغۇن ئىنسانلار ئوقۇما، يازما دېگەندەك قابىلىيىتى بار دېگەن گەپ. بۇ يېزىق بىلەن شۇنداقلا نۇرغۇن بۇددىست ئەسەرلەرنى، پال كىتابلارنى، دوختۇرلۇق كىتابلارنى، نۇرغۇن ئەبەقى مەن دېگەن چەك سەنەت، ماۋۇ ئىنسانلارنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتنى ھۆكۈم بېرىش جەھەتتە بولسۇن، ئۇنىڭغا دۇئا نامە بېرىش بولسۇن، ھەممىسى مۇشۇ يېزىقنى ئىشلەتكەن ئەمدى. شۇنىڭغا مەھمۇد قەشقىرىمۇ دەيدىغۇ، بۇ ئۇيغۇرلار تۈرك تىلىنى ناھايىتى ئېسىل ئىشلىتىدۇ، ناھايىتى ياخشى. ئەمما ئۆزىنىڭكى بىر خىل يېزىقىمۇ بار دەپ ئاڭلىتىدۇ. ۋە باشقا بىر تىلمۇ بىلىدۇ دەيدۇ. ئۇ تىل بەلكى شۇ خىتايچە. شۇنىڭغا بەزى تەتقىقاتچىلار ئۇيغۇرلار قەدىمكى زاماندىن باشلاپ مۇشۇ ئىككى تىلغا ئىگىكەن، قوش تىل. شۇنىڭغا ھازىر خىتاينىڭكى قوش تىل سىياسىتىمۇ توغرا دەپ ئاشۇنى كۆرسەتكەنلەرمۇ بار. ئۇ باشقا، بۇ باشقا ئەمدى. ماھىيەت ئوخشىمايدۇ-دە، شەكىل جەھەتتىن ئوخشاش. بۇ يېزىقلار بىراز تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن مەتبۇئات ئىشلەتكەن. ھازىر دەيمىز، مۇشۇ مەتبۇئاتنى، مۇشۇ نېمە، خىتاينىڭكى بىشىڭ دېگەن بىر ئىشچى پەيدا قىپتىكەن، ئۇ بۇ دەيدۇ. ئەمما بۇ ئىككى خىل نەرسە. بۇنى بىر چۈشەندۈرۈپ قوياي. خىتايلار، مىسالغا، خىتاي خەت رەسىملىك خەت بولغاندىن كېيىن، ئىدېئوگرام بولغاندىن كېيىن، مىسالغا، بىر بەتنى تۈزۈش ئۈچۈن، مۇشۇ ھازىرغىچە خىتاينىڭكى تارىختا كۆپ ئىشلەتكەن، تارىخ بويىچە كۆپ ئىشلەتكەن خەتنىڭ ئومۇمىيسى 50 مىڭ. بىر قېتىم ئىشلەتكەن ياكى خاتا بىر چېكىتنى قويۇپ ئىشلەتكەنلەرنىمۇ ئىچىگە ئالغان چاغدا 80 مىڭ. ھازىر ئەمدى بىر بەتنى تۈزۈش ئۈچۈن بۇ 50 مىڭ دانە خەت بولۇش لازىم. ھەر بىر خەت ئەڭ ئازدا 20، 30، 50 دانە بولۇش لازىم. چۈنكى يەنە بىر بەتتە بۇ خەت لازىم بولىدۇ. سەن بىر قېتىم ئىشلىتىۋالساڭ، ئىككىنچى قېتىم ئىشلىتەلمەيسەن. شۇنىڭغا بۇ 50 مىڭ خەتنى ئەمدى تىزىش ئۈچۈن قانداق مىسال بېرەي؟ ئەمدى شەرقىي تۈركىستان ئۈرۈمچىدىكى بۇ ئاكادېمىيەدىن ئاشۇ ھېلىقى ئۈرۈمچىدىكى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىغىچە يېيىلىش لازىم-دە ئۇ خەتلەر. بۇ خەتنى ئەكە، ئۇ خەتنى ئەكە دېسە، نەچچە ئادەم يۈگرەشكە توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ بەك ئاۋارىچىلىقكەن دەپ، مۇشۇ تاڭ سۇلالىسىدىن ئېتىبارەن بۇلار ھېلىقى بىر تاختايغا خەتنى ئويىدۇ. ۋە تەتۈر ئويىدۇ، باسقان چاغدا ئوڭ چىقىدۇ. شۇنىڭغا خىتايلارنىڭكى ھەر بىر بەتنى بەن دېيىشى، بەن. يىبەن، ئاربەن دەيدىغۇ. بەن دېيىشى ئاشۇ بىر تاختاي دېگەن گەپ. بىر بەت بىر تاختاي. ئەمدى كېيىن يەنە بۇ كىتاب باسىمىز دەپ بۇ بەنلەرنى يىغىپ قويىدۇ. ئەمما بىر كۈنى ئوت كەتسە، تۈگەپلا كەتكەن. ئۇيغۇرلار قانداق قىلىدۇ دېگەن چاغدا، بۇلاردا 10دىن كۆپ ھەرپ بار. مىسالغا، ئا ھەرپنى 20، 30، 50، 100 دانە قېزىپ قويىدۇ. ئۇنى بىر قۇتىغا سالسا پاتىدۇ. 20 دانە ھەرپ دەيلى، شۇ 20 قۇتىغا پاتىدۇ. خەت بىر بەتنى تىز دېگەن ۋاقتىدا، ئاشۇ 20 دانە قۇتىنىڭ ئىچىدىن ئاشۇ ھەرپنى تاللاپ، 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 ئاۋۇ بەتنى تىزالايدۇ. شۇنىڭغا ئۇيغۇرلارنىڭ ئىشلەتكەن مەتبۇئاتچىلىك ھەم پراكتىك جەھەتتىن، ھەمدە مۇشۇ ئۇسلۇب ۋە قولايلىق جەھەتتىن ئۈستۈن. خىتايمۇ مۇشۇنداق ئىشلەتكەنمۇ؟ ئىشلەتكەن. ئەمما داۋام قىلدۇرالمىغان. چۈنكى ئەبەقى دېگەن سەۋەبتىن. يالغۇزلا ئۇيغۇر ئەمەس، مۇشۇ سېرىق ئۇيغۇرلارنىڭكى شەرقىي تەرەپتىكى قوشنىسى تاڭگۇتلار بار. خىتايلار شىشا دەپ قويىدىغۇ. تاڭگۇتلارمۇ ئاشۇ، مۇشۇ مەتبۇئاتنى ئىشلەتكەن. بۇ مەتبۇئاتنىڭ ياۋروپاغا قانداق يېيىلغانلىقىنى تەتقىق قىلغان بىر مۇتەخەسسىس بار، كارتېر دەيدىغان. ئۇنىڭ كىتابىمۇ مەتبۇئاتچىلىقنىڭ غەربكە يېيىلىشى دېگەن بىر كىتاب. بۇ كىتابتا ئاشۇ ئۇيغۇرلارنىڭ ئىشلەتكەن مەتبۇئات ئۇسلۇبى ۋە مەتبۇئات تېخنىكىلەر مۇشۇ غەربكە، ئوتتۇرا ئاسىيادا مۇسۇلمان دۇنياسىغا، ئۇنىڭدىن كېيىن ياۋروپاغا قانداق يېيىلىپ بارغانلىقىنى دەيدۇ. بۇ يەردىكى مەتبۇئاتنىڭ ياۋروپاغا كېتىشى، يېيىلىشى خىتاينىڭ مەتبۇئاتچىلىقى ئەمەس، ئۇيغۇرلارنىڭ مەتبۇئاتچىلىقى. بۇ مەتبۇئاتلار نۇرغۇن مۇشۇ بۇددىست ئەسەرلەرنىمۇ باسقان. مىسالغا، بەزى تىياتىرا، بۇددىست ھېكايىلەرنى يازغان بەزى تىياتىرلار بار. ئەمما ئۇنىڭ سېنارىيوسى بار-دە. ئۇيغۇرلار 10-يۈزيىلدا خەلقنى ھېلىقى تاماشىبىنلارنى قىزىقتۇرۇش ئۈچۈن ياكى بۇددىستنىڭكى بەزى ئاڭلىرىنى خەقلەرگە يېيىش ئۈچۈن ئاشۇ تىياتىرغا ئوينىغان. يەنى سېنارىيو يازغان گەپ. ئۇنى نۇرغۇن دۆلەتلەردە، تېخى نۇرغۇن مىللەتلەردە قىلالايدىغان سەۋىيەدە ئەمەس بۇ. ئەمما بۇلار قىلالايدۇ. ھە، بۇ شۇ بۇرۇن ھىندىستاندىن باركەن ئۇيغۇرلار توغرا. ئەمما ئۇيغۇرلار شۇ تەرەققىي قىلدى ئۇنى. سېنارىيونى ماتبائا بىلەن بېسىپ، قول يازما بولسىمۇ چىرايلىق خەت بىلەن پاساتلا يېزىپ قىلغان نەرسىلەر بار بۇ يەردە. يەنى بىر مەدەنىيەتنى يۈكسەك پەللىگە، يەنى بۇنى ئويلاپ باق، 10-ئەسىر بۇ. يەنى 16-ئەسىر. مۇشۇ نېمىلەر، مەدەنىيەتلەر ئوتتۇرا ئاسىيا غەربلەرگە نېمە بارغان بار. ئەمما بۇ خىتاي مەنبەلەردە مۇشۇ دۇخۇەن دەيدىغان بىر ئەسكەر. بۇ 751دە تالاس ئۇرۇشىدا ئەرەبلەرگە ئەسىر چۈشۈپتىكەن. بۇنىڭ ئەسىرىندە يازىدۇ، سامارقاند رايونلاردا قەغەز ئىجاد قىلىۋېتىپتۇ، ئىشلەپچىقىرىۋېتىپتۇ. بۇنى پالانچى خىتاي، پۈكۈنچى خىتايلار قىلىۋاتىدۇ دەپ مۇنداق مەنبەلەرمۇ بار. ئەمما تەتقىقاتچىلار دەيدۇ، ئۇنىڭ، ئۇ ئاشۇنداق قىلغان بولسا كېرەك، ئەمما ئۇيغۇرلارنىڭكى قەغەز ئىشلەپچىقىرىشى، قەغەزدە خەت يېزىش ئۇسلۇبى، ماتبائاچىلىك، مۇشۇ ئۇيغۇرلار بىلەن غەربكە ماڭغانلىقىنى دەيدۇ. مىسالغا دەيلى، خىتايلارنىڭ قەغەز ئىجادى مۇشۇ مىلادتىن كېيىنكى 3-ئەسىردە، يەنى سەيلۇن دېگەن بىرسى ئىجاد قىلدى دەپ يېزىدۇ. ئەمما سەيلۇن ۋە سەيلۇندىن كېيىنكىرەك بىر ۋاقىتلارغا ئائىت قەغەز ھېچ يوق. يەنى ئۇ قەغەز بىلەن يېزىلغان ئەسەرمۇ يوق. ھە، خىتاي تولا كىتاب ياقىدۇ، مەدەنىيەت، شۇ يېزىق مەدەنىيىتىگە قىرغىنچىلىق قىلىدۇ دەپ تولا دەيمىزغۇ ئەمدى، بۇ خىتايلار ئۆزلىرىمۇ تولا دەيدىغان گەپ. ئەمما مىسالغا، خوتەندە ئىشلەپ چىقارغان قەغەزلەر بىلەن يېزىلغان نەرسىلەر تېپىلدى، مىسالغا. ئۇنىڭدىن كېيىن بۇ شەرقىي تۈركىستان، بولۇپمۇ جەنۇب تەرەپتىكى خىل يەرلەردىمۇ كونا قەغەزلەر بىلەن يېزىلغان يېزىقلار تېپىلىۋاتىدۇ. ھە، ئۇ بىر يېرىم ۋاراق، كىچىك بىر پارچە ئىكەنغۇ. ھە، تامام، مەيلى. ئەمما ئۇ بىر نەرسىنى ئىسپات قىلىدۇ. بۇنچە 1000-2000 يىل ئۆتۈپ بولغاندىن كېيىن بۇ قەغەزلەر تەبىئىيكى ئاشۇنداق پارام-پارچە بولۇپ كېتىدۇ. گەرچە بۇ شەرقىي تۈركىستانلىقلار مۇسۇلمانلىقنى قوبۇل قىلغاندىن كېيىن، ئىسلامىيەتنى قوبۇل قىلغاندىن كېيىن، بۇ كونا ئاشۇ نېمىلەرنى ھەممىنى كۆيدۈرۈۋېتەيلى، تاشلىۋېتەيلى، ئەخلەت قىلىپ تۆكۈۋېتەيلى دەپ قىلغان. بۇنى ئاۋۇن سۈتەيىن مۇشۇ قەشقەردىن خوتەنگە بارغان جەرياندا مۇشۇلارنى كۆردى. ئىچى ئاغرىپ كېتىدۇ. بۇ خەقنىڭكى، ئاتا-بوۋىسىنىڭكى قىلىپ قويغان مەدەنىيەتلەرنى نېمە ئۈچۈن بۇنداق كۆيدۈرۈپ تاشلايدۇ، ئەخلەت قىلىپ تاشلايدۇ دەپ. دېمەكچى بولغىنىم، ئەمدى ئاشۇ دەۋردىكى مەدەنىيەتنى مۇشۇ ئۇيغۇرلار يىپەك يولىدا بۇ مۇشۇنداق يىپەك يولى ۋاسىتىسى بىلەن مۇشۇنداق يايغان. بۇرۇن ئۇيغۇرلارنىڭ ئاتا-بوۋىسى چارۋىچىلىق ھاياتتا ياشىغاچقا، تىجارەتلەرگە بەك قېتىلغان ئەمەس. ئەمما بۇ 840تىن كېيىن يەرلىشىك ھاياتقا ئۆتۈش بىلەن بىرلىكتە ئۇيغۇرلارمۇ ئۆزىمۇ تىجارەت پائالىيەتكە قېتىلغان، يىپەك يولى تىجارىتىگە. يەنى سودا قىلىدىغان بىر ئادەمگە ئايلانغان. بولۇپمۇ مۇشۇ غەربنىڭكى سانائىي بىلەن بىرلىكتە ئوتتۇرىغا چىققان سۆمۈرگىچىلىك تارىخى بىلەن ئەۋۋەل ئۇيغۇرلارنىڭكى بۇ تىجارەتچىلەر ئوتتۇرا ئاسىيادا ھەتتا رىمگىچە بارغان ئەھۋاللار بار. شۇنىڭغا بۇ ئوتتۇرا ئاسىيادا مۇشۇ تىجارەتكە ماھىر بولغان مىللەت بولۇشى مۇمكىن، بىرسى مۇشۇ ئۇيغۇر. بەلكى يەنە بىرسى ئۆزبەكتۇر. شۇنىڭغا بۇ مەدەنىيەتنى داۋام قىلدۇرۇشمۇ، تەرەققىي قىلدۇرۇشمۇ بىر قابىلىيەت. ئۇنداق ئاسان توختىمايدۇ ئۇ، ئۇنداق سۆزلەپ يۈرگەن بىلەن. سىز دېگەندەك بۇ يېزىق نوقۇل سىز دېگەندەك ھەم تىجارەتتىن باشقا مۇئەللىم، ھازىرقى مەدەنىيەت سەنئەت ئەسەرلىرىنى ئوتتۇرىغا قويدىڭىزغۇ. ئاشۇ ھېلىقى گۇۋاھنامىنى بىراز بۇرۇن تىلغا ئالدىڭىز. بۇ دېمەك، سوت مەھكىمىلىرىنىڭ ئىشەنچلىك دېگەن گەپ ئەمدى. ئىنسانلار ئوتتۇرىسىدىكى بىرەر مەسىلە كېلىپ چىقسا، دېمەك، سوت مەھكىمىلىرى ئۆزىنىڭ فۇنكسىيىسىنى جارى قىلدۇرۇپ، ئىنسانلار ئوتتۇرىسىدا كېلىپ چىققان بىر ئىختىلاپنى ھەل قىلاي دېگەن گەپ. دېمەك، چەت ئەللىكلەرمۇ ئۇ ئۇيغۇرلارنىڭكى سوت مەھكىمىلىرىگە ئىشىنىدۇ دېگەن گەپ. بۇ بىر ئىشنىڭ ئىككىنچى مۇھىم تەرىپى. يېزىق بولدى دېگەن گەپ، ھېلىقى بيۇروكراتىيىنىڭ ناھايىتى تەرەققىي قىلغانلىقىنى بىلدۈرىدىغانلىقىنىڭ بىر ئىپادىسى. چۈنكى مەن ئەگەر بىرسىگە خىتاب قىلماقچى بولسام، ئاران ئېشىپ كەتسە ھېلىقى تەتقىقاتلار 150 ئادەم خىتاب قىلالايدىكەنمەن، ئېغىزىم بىلەن. ئۇنىڭدىن ئارتۇق ئادەم خىتاب قىلالمايدىكەنمەن. ئەمما يېزىق بولۇپ قالسا، مەن ئىمپېرىيە قۇرسام ياكى دۆلەت قۇرسام، ياكى مەن بىر سىياسىي كۈچ بولۇپ شەكىللەنسەم، نەچچە مىليون، خىتاب قىلالايدىكەنمەن، شۇ يېزىق بىلەنلا. دېمەك، ئۇيغۇرلارنىڭ بۇ يېزىقىنىڭكى ئۇزۇن مۇددەت داۋاملىشىشىنىڭ سەۋەبى ئەمەلىيەتتە سىياسىي كۈچنىڭ ناھايىتى كۈچلۈك ئىكەنلىكىنىڭ ئىپادىسى دېگەن خۇلاسىگە كەلسەك بولىدىكەن. مەن بىر 2-3 ئاي بۇرۇن بىر كىتاب ئوقۇغانتىم، ھېلىقى ئاتنىڭ گېپى چىققان ۋاقىتتا مۇنداق بىر. بۇ كىتاب قانداق دېسىڭىز، ھېلىقى دۇنيانىڭكى ھېلىقى سۆمۈرگىچىلىك، يەنى سۆمۈرگە تارىخىنى چۈشەندۈرگەن ۋاقتىدا، نېمە ئۈچۈن ئافرىقا ياكى بۇ ئامېرىكا كەشىپ قىلىنىشتىن بۇرۇنقى ئىندىيانلاردا بۇ خەلق نېمىشقا باشقا دۆلەتلەرنى ياكى باشقا خەلقنى جاھانگىرلىق قىلىپ سۆمۈرەلمەيدۇ؟ نېمە ئۈچۈن بۇ ياۋروپادا ياكى خىتايدا ياكى ئوتتۇرا ئاسىيادا ياكى تۈركلەر قىلالايدۇ دېگەن مۇشۇ چىقىش قىلىپ تۇرۇپ بىر كىتابكەن بۇ. ئاساسلىق دېگەن گەپ شۇكەن. يەنى مەيلى ياۋروپا بولمىسۇن، مەيلى تۈركلەر بولمىسۇن، ھېلىقى ھايۋانلارنى قانچە كۆپ ئۆزىگە كۆندۈرگەن بولسا، بۇنداق مىللەتنىڭ ھېلىقى ئىممۇنىتېت كۈچىمۇ ناھايىتى ئۇزۇن بولىدىكەن. نېمىشقا دېسىڭىز، ھېلىقى ھايۋانلارنى كۆندۈرۈش جەريانىدا نۇرغۇن باكتېرىيە، مىكروب بارغۇ. مىكروب بىلەن ئىنسان داۋاملىق ئالاقە تۇرغان بولغاچقا، ئۇ ئىنساننىڭكى ئىممۇنىتېت كۈچىمۇ كۈچلۈك بولىدىكەن. مەسىلەن، ھېلىقى ياۋروپالىقلار ئاز ساندا ئامېرىكىغا بېرىپ، ئۇلار ئىندىيانلارنى قىرغىن قىلىدۇ. ئەينى ۋاقىتتا ھېلىقى مىكروبقا بەدىنى كۈچلۈك بولغان بولغاچقا، ئىندىيانلار ئەكەلگەن مىكروب قارشىسىدا نۇرغۇنلار قىرىلىپ كېتىدىكەن ئەمدى. شۇنىڭغا ئوخشاش ئافرىقىمۇ شۇنداق بولىدىكەن. مەسىلەن، ياۋروپالىقلار ئافرىقىنى بېسىۋالغان ۋاقتىدا ئاز ياۋروپالىقلار نۇرغۇن ئافرىقىلىقنى ئەمدى ئىشغال قىلىپ بويسۇندۇرغان. ھەم قورال كۈچى بىلەن، ھەم ئۆزىنىڭكى كۈچلۈك بەدىنى بىلەن. بۇنىڭ سەۋەبىنى ئىزاھلىغان ۋاقتىدا دەل ئاشۇ مەن دېگەندەك، بۇلار ئاشۇ نۇرغۇن ھايۋانلارنى كۆندۈرگەن. كۆندۈرگەنلىكى ئۈچۈن بەدىنى ساغلام بولغان دېگەن ئاشۇ خۇلاسىگە كېلىدىكەندە، ئەمدى ھېلىقى ئات دېگەن ۋاقىتتا نوقۇل بىر ئات بېقىش ئەمەس ئەمدى. نۇرغۇن تەرەپلىرى بولىدىكەن ئەمدى. مۇئەللىم، بىز پروگراممىمىزنى ھازىر ئۇيغۇرلارنىڭكى ھېلىقى مەدەنىيەت جەھەتتە ياراتقان ئۇتۇقلىرىنى سىز يېزىق، تۆمۈرچىلىك ۋە ئاتنى چىقىش قىلىپ تۇرۇپ سۆزلەپ ئۆتتىڭىز. بىز كېيىنكى پروگراممىمىزدا ئۇيغۇرلارنىڭ مېمارچىلىق دەيمىز، ياكى ئەدەبىيات دەيمىز، تىپ دەيمىز، يەنە مېدىتسىنا. ئاشۇ ساھەگە ئۆتسەك، ئاشۇ تېمىغا. بىز بۈگۈنكى پروگراممىمىزنى مۇشۇ يەردە توختاتساق. مۇئەللىم، كۆپ رەھمەت. بىزگە ئاساسەن ياخشى تەپسىلىي چۈشەندۈرۈپ بەردىڭىز. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز كېيىنكى پروگراممىمىزدا كۆرۈشەيلى. خەير خوش. خەير خوش.